وش ملیں پروڈکشن۔ واجہ شومت ہما روچ کہ، وا شوما ہما روچ کہ پہ منی لڑی لاڑے۔ وا شوما ہما روچ کہ پہ منی واستانیا واتکگا تو چاکرے شیہک پہ شکاراں برگشتگا۔ و بیادہیں بچت تو نانیا، گندے علاوشاں زرتگ ات۔ پہ منی آریپیں پتئے لوگا ہتکگا تو اے پربہیں بورے پر رکابیگاں داشتگ۔ بزاں زیادہ تنیگیں کمکے آپے لوٹتگ۔ گڑا چو منی فکرانی آنیا گوں حیالاتا کار کتگ۔ واجہ کدہی تاسیں ما چما آپاں پر کتگ، یا پیشکی تاکے ما سربرے آپاں ایر کتگ۔ آہا، پیشکی ما تاکے سربرے آپاں ایر کتگ۔ آپی منی ای گتاں تو دپا گیگو گوار کتن۔ چمی کہ ہمی پیشا واجہ کپتگو چو پی کتگ۔ آپی منی یہ وارتاں چو مرا گاہے سار کتگ۔ شر منی ہما نازانی سرو دیمی پاس کتگ۔ چو منی ہما نازانی ہم سرو دیمی پاس کتگ۔ نی مانا ہم شری ہم سرے چوست پرس کتگ۔ آ نہیں یہ بانی مرکزا میدان گواز کتگ۔ آ نہیں یہ بانی واجہ مرکزا میدان گواز کتگ۔ واجہ ڈاڈر و سیبی و اساریں برجا شتگ۔ آ شپا نشتگ۔ اے شپا دراہیں نشتگ و بزاں مکرے سوچتگ۔ اے دگہ سہبا گڑا ڈیکیں سازینے لوٹتگ۔ وتی حال و احوال گرو میارگیں ڈیکا داتگاں۔ زیادہیں زری و ملامی فرماتگی۔ سازیں گوں ٹھیکی بکچہ و بواں رپتگا تو جست و پرس تمی محرمی جاہاں کرتگا۔ گندے چو ہما آ کلی برمبریں کاڑاں گوشتگ ات۔ چو ہما گندے کلی ہم درمبریں کاڑاں گوشتگ ات۔ اے ہانوئے او دینار گوں مرید داپے وستگ ات۔ آ پچ و پوشاک و سوری پا داچی زرتگ ات۔ شادیں یک روچے واجہ آنوئے ماتے داتگ ات۔ دیر نہ وش ملیں پروڈکشن۔ پیتاگو سازین پادا کچدا اے ماں گوزاں ہاں بیتا گوراگیں کوہلانی ردا میہانی واجہ گوانک جات۔ وتی راز مقصدا۔ آنیا گو گپتگی منی دستا منا برتگی کلے اندرا۔ بیا منی سوجاں تو بگر شری سرا، و بل مریدا بیا سانگ بکن میریں چاکرا۔ 40,000 رندے مستریں راج کنگرا۔ چو جواب ترینتا پدا ما کلی درم گورا۔ سازین گوشتی یا بار عیب پہ من و نایبتیں سرا۔ رات تانہو کولنگ کپنت راجانی گورا۔ اے گڑا زنڈیں شگانی کہ بہ ہیر بیت روز محشرا۔ گپتگی سازین گورجیگا گوشتی پہ آنوادی منی چار کلا درا۔ زیادہیں آسی کپتگا سازین سرا۔ گوشتی ہانی، چو منا بی من جم جنا ملک سیہرا و یا بری من ترا منی ارادہ مشین بانور کنا و میریں چاکرا۔ واجہ اے دو دہ روچ و پورہیں ماہی گوستگا۔ سازین گوں میریں چاکرا ججا نشتگات۔ دیر نہ بیتا گوں مدتے دگہ گونڈیں گوستگات و یا روچے چنگانی سہیتے لوٹاتگا۔ گوشتی نگبت بدیر وتی چنگا و برو بنند مہ شہ پترا۔ کشی سازان و شینکن ماہین کوترا۔ داد من اودا بات داتا ما میریں چاکرا، بلے آس پہ آنو دینارا ما اتکگاں دادی دیئے مرا۔ واجہ نی مریدا چارت وتی موجیں آترا۔ او منی شکار، او بچا دست لڑا لڑا لڑا۔ واجہ منی شکار مزاں کہ دست پل کتا میریں چاکرا۔ آنوی دات و رپتا پہ ملکاں واجہ آنی دات و رپتا پہ ملکاں تنزلا۔ و لڑی لاڑی، و ہانیا گو بیا منی بابک بگ شپاں، لڑی لاڑی۔ کہ باندا صوبا تو بگا چراگان برے و بچا منجاں کہیر پرا دامنین و پہ ڈاڈر کر و کشاں۔ و شان دے گدہ ہمارے ہاں، بچا بلے دیدگان۔ بچا حاجی پمے راہا گوزنت و پر کابلی گنجیں دران۔ دیرا مردی پدا رندا گوزیت۔ آئی پشکانی بچا آستونک پر نینت و شلوار پادک چہ نیپگا بروتیں یا تلینئی۔ گندے بلا تو شوانگی درکاں بزور۔ او شپاں روپا، او گندے گلائشاں، گندے بلے بکنئی۔ پیشانی ءَ بوسے بغیر منی خوشحالی ءِ حالے بدے و پہ وتا مستاگی ءَ یا ڈڈیں بغیر۔ او بابک منی بانگ شپاں بگا چراگان برے، منجاں کہیر پرا دامنی، منجاں کہیر پرا دامنی، پہ ڈاڈرے کر و کشان۔ منجاں کہیر پرا دامنی، پہ ڈاڈرے کر و کشان۔ شانگے ہماریں دیدگان، شانگے ہماریں دیدگان، آجی پنی بچار رایا گوزن، پہ کابلی گنجیں دران۔ رندا پدا یا مردے شلوار پادگ یک کلین۔ پشکانی ہاسکوکائی پر نیاں، دیوانگی گپ و کچیں۔ دیوانگی گج و کپیں، تو شانگی درتاں بزی۔ دیوانگی گج و کپیں، چوہان لینا نے دپیں۔ روک و گلائیشی بکن، پیشانیا بوسہ بگر۔ روک و گلائیشی بکن، پیشانیا بوسہ بگر۔ خوشحالی ء حال ء بدے، مستاگی پاو بگر، یارے منی لوگ دپا۔ نادینی شاہی کاپرا، شوانگ تچانی گا شتگ۔ واجہ آنویں معلوم دار کتا۔ آنی بیا کہ مریدیں اتکگات۔ لال جامگے خود من گورا، یا زردے پہ لوہاریں سرا۔ من پہ گورے گوشتے شی مشتگان، دست و گلاہیش بیتگان و شے بیا دور پہ مرچی دوبارہ اتکگان۔ تئی سورء دریس من گپتگاں، تو سورء گد و سبزیں حریر۔ من پہ مرادے بچا دوتکگاں، گوانک جن ترو و ناکوئی پرسگاں۔ مرچی یلا جانشود کنئے کہ اتکا پہ سوری شادہاں۔ مسک و زباداں سر کنئے۔ مشتی واجہ وتی ریشان و سیاہیں چوٹوان۔ آنیا گو ما ہندریں جاہی شتاں۔ مسک و زباد من سر کتاں، وتی مید و ملگوراں جتاں۔ پچ و دریس من وتی پر کتاں۔ بوک و نپاد من پھک کتاں، ما شیشمیں تاتے سرا۔ نرمیں گلائیشی کتا، نرمیں گلائیشی کتا، دست المالانی چنڈتگ، دست المالانی من چنڈتگ، آنول منی جانا مکپ۔ آنول منی جانا مکپ، ننگر میو گرمیں تپے۔ آنی مانی جانا مکپ، منی تاجگی ٹاپ خدام۔ آنول منی جانا مکپ، منی تاجگی ٹاپ خدام۔ داداں پہ گل بوگی رہاں، داداں پہ گل بوگی رہاں، مرداں جناں کہ گپتگاں، شیر چادراں کنزینتگاں، آنا کہ گوپتاں وارتگاں، شیر چادراں کنزینتگاں، نرمیں گوریش لوڑینتگاں، آنا کہ گوپتاں وارتگاں۔ اے پاتاں کہ ڈنا کپتگاں۔ آنی جواب دات پدا، او شے مرید، او شے مرید۔ اڑے او شے مرید دیوانگیں۔ لاپی گنوک چار ماہگیں۔ اے راست انت تئی گپ آباد۔ مرداں جنین کہ گپتگاں، چیر چادراں کنزینتگاں۔ آ نرمیں گورش موڑینتگاں، آ ناک ء راستیں گوبزاں وارتگاں، پاتاں کہ ڈنا کپتگاں۔ بلے گڑا بچ ء جنک اشارتگاں۔ کجا منی بچ ء جنک؟ تو یکے من ء پہ نشانی پیش بدار۔ تو وا ہمارچی دیتا کہ لانگو پہ دروگے آتکگاں۔ اے میر چاکرا پرماتگاں، بازیں لب و ملامی داتگاں، چونا کہ منی نامی دپا۔ تو ہنجر چہ مرید لانکا کشتیں، گپتیں سیت زبان چہ نکا برتیں۔ بلی شتیں گوں چاکرے گونگی کتیں، کس نزانت کہ بارے چی گوشی۔ تو نامی بلوچی نو کتیں، مرید تو یادگاری کتیں۔ کمبا دشتار کجام چیزیں مرید؟ آ کدی پیم بی پہ زر ہرید؟ واجہ گوشتی پیم نبی پہ زر ہرید۔ وہم دلیں بچا پیلانیا۔ ہم دلیں بیلانی حقیقتیں ہمبلی، راز ترا گوناں پمناں درین ہان گلی۔ و راست بگوش مرگگاں تو منی دوست قاصدے۔ و پمنی پونزا بوتئی۔ پمنی پونزا بوتئی کپوت مرچی وشیں ہمبری۔ راست بگواش مرگگاں تو منی دوست قاصدے، او آنیے گم کشیں دلے حالاں بیا من بدے۔ ماہ و سال من وتی گوازینتگاں پنچ و 15 صدے۔ آخری وقت چماں نارزاک، آخری ٹیم نارزاک، چماں کس مہ بیتئی۔